توهان سڀني کي ڀليڪار. مرسون مرسون سنڌ نه ڏيسون. معنيٰ ڀلي مري وڃون پر سنڌ نه ڏينداسين. اڄ به جيڪو آهي سو هوشو جو نعرو آسمان تي بيٺو آهي. اڄ به اسين اها ڳالهه ڪريون ٿا ته مرسون مرسون سنڌ نه ڏيسون. مرندا مري وينداسين، سنڌ نه ڏينداسين. سر ڏينداسين، سنڌ نه ڏينداسين. ته معنيٰ اڄ جو جيڪو توهان جو جيڪو عنوان آهي اهو آهي ته موت شاندار موت جيڪو زندگين کي جنم ڏئي، جيڪو آزادي کي جنم ڏئي، جيڪو انقلاب کي جنم ڏئي. اور ڪبير صاحب جو دوهو آهي ته سر راکي سر جات آهي، سر ڪاٽي سر سوئي. معنيٰ سر بچائيندي سر ويندو رهندو هو. معنيٰ مخاطب آهي. سر راکي ڪيڏانهن بچائيندين، ڪيڏانهن لڪندين، ڪيڏانهن ويندين. دشمن توکي ڳولي پيو ۽ تون لڪندو وتين. سر راکي سر جات هي، سر ڪاٽي سر سوئي. جيسي باتي ديپ ڪي. مثال ٿو ڏي، جيسي باتي ديپ ڪي ڪٽ اجيارا هوئي. اڳي ٿينديون هيون پنهنجو بتيون ۽ ان ۾ وٽ وجهبي هئي. پوء وٽ آهستي آهستي جيڪو آهي سو ٻرندي پوء ڦلو ٿي ويندو هو ته روشني گهٽجي ويندي هئي. پوء وري ڇا ڪبو هو ان کي ڪٽبو هو قينچي سان. قينچي سان ڪچ ڪٽبو ته ڦلو جڏهن پري ٿي ويندو هليو ته وري روشني وڌي ويندي هئي. واھ واھ ڪبير صاحب واھ ڪيڏو زبردست مثال جيڪو آهي سو ڏنو آهي. چي سر راکي جيڪڏهن سر رکندين ته سر جات ۽ سر ته هونئن ئي وڃڻو آهي مرڻو ته توکي هونئن ئي آهي. سر راکي سر جات آهي سر ڪاٽي سر سوئي جيڪڏهن سر ڪٽيندين ته اهو ئي تنهنجو سر معنيٰ ڄڻ ان ۾ جيڪا ته پوء ان ۾ آزادي ٿي جيئن روشني ٿي جيئن وٽ کي ڪٽيوسين ته روشني ٿي معنيٰ جيڪي تون سر ڏيندين ته ان کان پوء تون فتح ماڻيندين ۽ تنهنجي قوم جيڪا سا اها سرخرو جيڪا ٿيندي ته ڏيئي جي وٽ جي چوٽي جيڪا آهي سر جيڪا آهي يا جيڪو ان جو مٿيون حصو اهو ڪاٽبو ته ان کان پوء جيڪو آهي سو روشني وڌندي آهي ۽ وٽ جو جيڪو ڦلو جيڪو هوندو آهي اهو بيٺو هوندو ته روشني گهٽبي. معنيٰ ان جو مطلب آهي ته اگر تون جو سر جيڪڏهن ائين ئي آهي ڪنهن ڪم جو ڪونهي ڪو ته تون اهو ڄڻ ته روشني کي گهٽايو بيٺو آهين تون. پر اهو جڏهن اهو ڦلو جڏهن وڍبو ته ان ۾ کان پوء روشني پيدا ٿي ويندي هلي. هاڻي ان جو ترجمو نه ٿي سگهيو آهي. ڪوشش ڪبي ان جو ترجمو ڪبي ڏاڍي جيڪو آهي سو خيال به تمام وڏو آهي ان کي ٻولي به وڏي کپي ان کي. ۽ ان لاء جيڪو آهي سو ڪوشش اهو ڇا آهي مسلسل جيڪو آهي سو ولوڙ هڪڙي ذهن ۾ هلندي پئي آهي پوء ٺهندو اچندو ايندو ته هڪڙي گهڙي ۾ اچي ويندو هليو نه ته پوء گهڻو وقت به کائي ٿو وڃي پر پاڻ خليفي صاحب ۽ لطيف سائين جا ان جيڪو آهي سو معيار جا پاڻ بيت ٿا پڙهون جيئن خبر پوي جيڪو آهي سو جيڪو آهي سي موت شاندار ٿيندو موت اهڙي شيء آهي جيڪا هر ڪو ماڻهو ڪير چاهيندو موت ملي موت ڪا سٺي شيء ته ڪونهي ڪا، پر ڪا هوندي حياتي موت اٿئي. منشي ابراهيم چيو، ڪا هوندي حياتي موت اٿئي، ڪو موت حياتي هوندو آهي. معنيٰ ڪي موت اهڙا هوندا آهن، اهي ڄڻ ته جنم ڏيئي ويندا آهن، قومن کي سرخرو ڪري ويندا آهن ۽ ڪي حياتيون اهڙيون هونديون آهن، جيڪي مرڻ کان به بيڪار هونديون آهن. لطيف سائين فرمايو ته ڪنور قلعي جا ڪوڏيا جهاڪي تاتو جي. ڪنور قلعي جا ڪوڏيا جيڪو جيڪو سورهيه جيڪو آهي، جيڪو شهزادو جيڪو آهي، جيڪو بهادر جيڪو آهي، اهو قلعي جو ڪوڏيو هوندو، اهو جنگ جي ميدان جو ڪوڏيو هوندو. جاڪي تان تو جي، چي مٿي آرڻ اسري. مٿي آرڻ اسري، رڪ پيالو پي، جنگ جي ميدان ۾ اچي رڪ پيالو معنيٰ تلوار. معنيٰ اهو تلوار جو جيڪو جيڪو گهاء آهي ان کي چئي ٿو رڪ جو پيالو. چي تلوار جو موت جو ڪيڏو ان کي اصطلاح لطيف سائين ڏنو آهي رڪ جو پيالو. معنيٰ مٿي آرڻ اسري ميدان تي اچ. مٿي آرڻ اسري رڪ پيالو پي چي ڳاهه ڳجهن جو ٿي. ڳاهه ڳجهن جو ٿي ويٺي جن ورهين ٿيا جيڪي ڳجهون انتظار ۾ ويٺيون آهن. ڪي سورهيه اچن، ڪي ميدان ۾ اچن ۽ انهن جا جيڪو آهي سو سر ڏين ته اسين جيڪو آهي سو انهن جو ان جو ماء انهن جو پٽيو انهن جو. لطيف سائين چئي ٿو مري جيء ته ماڻي. معنيٰ ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو ماڻهو مري وڃڻ کان پوء جيڪو آهي سو ماڻهو جيئندو آهي. هاڻي اهو ڪيئن وري ڪيئن جيئندو؟ ڇو ته ڇا اهو ماڻهو اهو ئي آهي ڇا جيڪو معنيٰ مري ويو اهو ئي جيئي؟ پوء ان جي پٺيان جيڪو آهي ان جا پٽ هوندا، ان جا پوٽا هوندا، ان جي سڄي قوم هوندي، اها جيڪڏهن ان جي قرباني جي ڪري جي ٿي پوي ته معنيٰ اهو پاڻ جي پيو. ڇو ته پٽ ان جو جيڪڏهن آزاد ٿي پيو هليو، اهو جي پيو هليو ته معنيٰ پاڻ جيئو. جيڪڏهن منهنجي، مون سر ڏنو، منهنجي قوم جيڪڏهن جي پئي، آزاد ٿي پئي، معنيٰ آئون جي پيس. مرڻو ته هونئن ئي آهستي آهستي ئي پوء اڄ يا سڀاڻي هر ڪنهن کي آهي، پر اهي موت جيڪي آهن سي جيڪي حياتين کي جنم ڏين، جيڪي قومن کي آزاد ڪن، جيڪڏهن پنهنجي وطن کي آزاد ڪن، اهي شانائتا موت آهن. اهي شاندار جيڪي سي موت آهن. لطيف سائين چيو ته مري جيء ته ماڻيين جانب جو جمال. معنيٰ سڀاڻي توهان کي جانب جو جمال کپي، توهان کي سونهن کپي، توهان کي سٺي جيڪا سو حڪومت کپي، توهان کي سٺي اسٽيٽ کپي، توهان کي سٺا توهان کي ماڻهو کپن، سٺا توهان کي ادارا کپن، ڪاليج کپن، توهان کي يونيورسٽيون کپن، توهان کي توهان کي ٻيا سماجي ادارا کپن. اها آهي نئين زندگي مري جيء ته ماڻيين. اهو جانب جو جمال آهي. اها جيڪا ترقي ۽ جيڪا تعمير آهي جيڪا قومن جي اهو جانب جو جمال آهي. اهو جانب جو جمال ڪيئن ٿو ملي جڏهن ماڻهو قربان ٿو ٿئي، جڏهن ماڻهو سر ٿو ڏئي ماڻهو مري جيء ته ماڻيين جانب جو جمال. چئين ٿئين هوند حلال جي پنڌ اها ئي پاڙيين. جيڪڏهن اهو ئي رستو تون ورتو ته پوء تون ڄڻ ته حلال به آهين، تون جائز به آهين، جيڪڏهن تو اهو رستو نه ورتو قرباني جو ته پوء نه ڪو تون جائز آهين نه ڪو تون حلال آهين. مرڻا اڳي جي چي مرڻا اڳي جي جي آ سي مري ٿيا نه مات. معنيٰ مرڻ کان اڳي معنيٰ مرڻا اڳي جي مئا سي مري ٿيا نه مات. مرڻ کان اڳي موت قبول ڪرڻ. مرڻ کان اڳي مرڻ جو مطلب هو ته موت قبول ڪبو ته بابا اسين مرڻ جي لاء تيار آهيون، اسين ميدان تي اچي وياسين. چي مرڻا اڳي جي مئا سي مري ٿيا نه مات. اهي مري ته ويا، انهن کي شڪست نه آئي، اهي مات ڪونه ٿيا اهي. چي هوندا سي حيات جيئڻا اڳي جي جيئا. معنيٰ اڳي ئي جيڪو آهي سو انهن جون ڳالهيون پئي هليون، اڃا ڄاوا ئي ڪونه هئا، ان کان اڳي ئي جيڪو آهي سو اهي انهن جي لاء اهي پيشن گويون پئي هليون ته ڀاء هي جيڪي هاڻي اسان جا جيڪي سوريا جيڪو ايندا، هي جيڪو هاڻي جيڪو اسان جو جيڪو نسل جيڪو ايندو، اهي جيڪي آهن سي سدا حيات هوندا هوندا، سي حيات جيئڻا، جيئڻا اڳي جي جيئا. معنيٰ جيئڻ کان، ڄمڻ کان اڳي ئي جيڪي ماڻهو زندهه جيڪي هئا، جن جي انتظار ۾ جيڪو آهي سو ويٺا هئا، جيئن لطيف سائين اڄ به جيڪو آهي سو انهن جي انتظار ۾ آهي. اڄ به اها ئي ڳالهه ٿو ڪري ته هي سڄڻ سي ئي، معنيٰ ڄڻ اچي ويا آهن. معنيٰ اهي بهادر، اهي سورهيه، موٽڻ جني مهڻو آهي ۽ جيڪي شانائتي موت جو جيڪو انتظار جيڪي ڪن ٿا ۽ انهن کي ڏسي لطيف سائين ائين چوي ته هي سڄڻ سي ئي، جي مون ڪوڏ نهاريا. اهو توهان جو ته انتظار پئي ڪيوسين ۽ اچي ويا، اچي ويا ته اهي ڪندا ڇا؟ اها ته هڪڙي تعريف ٿي وئي هلي سورهيه جي يا انهن ماڻهن جي جيڪي لطيف ڏٺا آهن، اچي ويا آهن، اهي ڇا ڪندا ايندا ته ايندا جا پيهي ته سڀ لاهيندم ڏکڙا. چي اهي جڏهن سورهيه اچي ويا هليا ته سڀ اسان جا ڏک لهي ويندا هليا. پر آئون سمجهان ٿو ته هي ڏاڍو خوبصورت جيڪو آهي سو لطيف سائين ان ڳالهه تي اچيو ته اهي ماڻهو جن جو پاڻ انتظار پئي ڪيو، جن جون پاڻ ڳالهيون پئي ڳايون، اهي هاڻي اچي ويا آهن ۽ اچي ويا آهن اهي ڇا ڪندا؟ هي سڄي قوم، هي سڄي ڌرتي جيڪا سا ڏکاري آهي. ڏاڍا ڪيس ٿيا آهن، ڏاڍا ماڻهو مئا آهن. هي ڌرتي جي ٻاڙي ٻاڙي تي توهان کي لاشو ملندو، ايترا اسان تي ظلم ٿيا آهن. جنهن جي ڪري هاڻي توهان آيا آهيو. ايندا جا پيهي ته سڀ لاهيندم ڏکڙا. هن ڌرتي جا، هن قوم جا، هن انسان ذات جا جي توهان کي ڏک لاهڻا آهن. اها لطيف سائين جو معيار آهي، اهو لطيف سائين جو انتظار آهي ۽ اهو لطيف سائين جو انتظار ختم ٿيو. توهان ئي آهيو. جيڪي آيا آهيو، جيڪڏهن اها جنگ توهان نه وڙهي ته توهان جي ٻچن جي ڳچي ۾ پئجي ويندي هلي. جيڪڏهن توهين چاهيو ٿا توهان جا ٻچا خوش هجن، انهن کي ڪا تڪليف نه ٿئي ته اها جنگ توهان کي وڙهڻي پوندي. مهربانيون توهان جون. اهو شعور جو سفر جاري آهي ۽ اهي ڪلاس پيا هلندا. اسين هجون نه هجون، جيسين اسين آهيون. اسان جي زندگي جو مقصد ئي اهو آهي ته اهي جيڪي به گڻ آهن، اهي جيڪي ڳالهيون آهن، اهي بهادري جون، اهي پيار جون، اهي محبت جون، اهي سونهن جون، خوبصورتي جون، ترقي جون، تعمير جون، ماڻهو جي ترقي هجي توڙي سماج جي ترقي هجي، اهي توهان کي ٻڌايون، اها توهان جي امانت آهي. مهرباني توهان جو، في الحال موڪلايون ٿا، وري سڀاڻي جو ڪا ٻئي ڪنهن موضوع سان توهان سان گڏباسين. مهرباني توهان جو، سدا خوش هجو پنهنجي ٻچڙن سان ۽ اهي ڳالهيون جيڪي ننڍڙا ننڍڙا توهان جا ٻچا انهن سان به اهي ڳالهيون ڪريو ته بابا اصل زندگي هيئن آهي رڳو ائين اجايو جيڪو جيئڻ آهي اها ڪا زندگي ڪونهي ڪا سجايو جيڪو موت آهي اهو اجائي زندگي کان بهتر آهي مهربانيون وري سڀاڻي ڪنهن نه ڪنهن جيڪو آهي سو موضوع سان توهان جي آڏو پيش ٿينداسين مهرباني توهان.